الحمد لله رب العالمين وأصلي وأسلم على نبينا الأمين محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته في هذا الفيديو الجديد. إذا في هذا الفيديو الجديد غادي نمشيو لبوتي 5 نكملوا لو كور ديال لا سينماتيك دو سوليد انديفورمابل وكنا غادي نهضروا على هاد لي موفمون دان سوليد. دونك ان سوليد في ليسباس عنده دي موفمون. بيان سور كنشوفوا لي موفمون دان سوليد باغ اكزومبل ان موفمون دو ترانسلاسيون كاين بزاف لا شحال كاين. دونك هنا بالنسبه لي موفمون كاين في الحقيقه نقدروا كاع نختزلوا كامل لي موفمون ديال لي سوليد يعني ديال لو موند كامل في دو موفمون برينسيبال. شنو هو لو موفمون دو ترانسلاسيون و لو موفمون دو روتاسيون. بيان سور كاين ان موفمون qui est composé de translation et de rotation كيتسمى le mouvement hélicoïdal. Le mouvement hélicoïdal هو un mouvement qui est composé de n translations, c'est-à-dire مجموعة من les translations plus مجموعة من les rotations, هذا كيتسمى hélicoïdal. دونك عندنا translation وكي كنقول translation ما كنقصدش translation غير هي هكذا. هذه لو كانت تكون غادي تكون translation، تقدر تكون هكذا translation، تقدر تكون هكذا translation، تقدر تكون على شكل إليبس translation، تقدر تكون سينوزويدال translation. إذا كاين لي translation راه فيها أنواع كذلك. والروتاسيون غادي نشوفوا روتاسيون اوتور دان اكس فيكس، روتاسيون اوتور دان اكس كي موبيل، اي بيان سور ان موفمون هيليكويدال هو الموفمون اللي كيتكون مجموعه من لي ترانسلاسيون بلس مجموعه من لي روتاسيون. داكور، دونك هذا هو الموفمون دان سوليد. الموفمون دان سوليد فيه ثلاثه ديال لي موفمون. الا بغينا نقولوا ان موفمون دو ترانسلاسيون تكون عندي واحد لا ترانسلاسيون ريكتيلين سيركولير etc. غادي نشوفوهم بيان سور اون ديتاي. ترانسلاسيون غادي تكون عندي اما ان سوليد يقدر يدير ترانسلاسيون، يقدر يدير روتاسيون اوتور دان اكس فيكس ولا روتاسيون اوتور دان اكس موبيل. وكاين ان تروازيام تيب اللي هو هيليكويدال. شنو هو un mouvement hélicoïdal? C'est-à-dire un mouvement qui est composé, c'est l'ensemble de translations plus la rotation. Ensemble de translation مجموعة من translation et rotation. هذا هو le mouvement hélicoïdal. D'accord? Donc غادي نشوفوا كل واحد بوحدو. نشوفوا le mouvement de translation les types ديالو شنو هو un mouvement de translation، يعني كيفاش غادي نديفينيو هاد لا translation. نشوفوا كذلك le mouvement de rotation autour d'un axe fixe delta autour d'un axe mobile، يعني اللي ديفيني في لا سينماتيك غرافيك اللي سميناه لو سونتر انستانتاني دو روتاسيون، لاكس انستانتاني دو روتاسيون اكسيتيرا. ونشوفوا هاد لو موفمون hélicoïdal، c'est-à-dire un mouvement qui est composé de plusieurs translations. Par exemple 3 translations، مثلا يدير translation يدير rotation عاوتاني يدير etc. Donc un ensemble de translations et de rotation. غادي نمشيو دابا نبداو بلو موفمون الاول اللي هو لو موفمون دو ترانسلاسيون. اذا نمشيو نشوفوا لو موفمون دو ترانسلاسيون ونحاولوا اننا نعطيو اون ديفينيسيون على هذا لو موفمون دو ترانسلاسيون. سي كوا ان موفمون دو ترانسلاسيون؟ فوقاش نقول ان سوليد راه اون موفمون دو ترانسلاسيون. اذا نديرو ان موفمون دو ترانسلاسيون. ناخدو واحد ريفيرونسيال نسميوها d'origine O، un repère ولا un référentiel fixe. وناخدو واحد لو سوليد اس، هذا سي ان سوليد. وناخدو واحد لو بوين A ou le point B qui appartient au solide. AB appartient au solide. Alors فوقاش نقولوا هاد لو سوليد راه عندي ان موفمون دو ترانسلاسيون. نعطيكم لا ديفينيسيون. لا ديفينيسيون شنو كتقول؟ S en mouvement de translation ما عرفتش شنو كتبت هنايا. translation si et seulement si يعني équivalent quel que soit le temps. تاخد deux points qui appartiennent solides. إلا لقيت le vecteur AB égale une constante alors كتقول بلي عندك un mouvement de translation.
هذه هي la définition ديال un mouvement de translation. غادي نشرحو. Un mouvement de translation هو واحد لو موفمون اللي هاد لي فيكتور هادو كيبقاو كونستانت في لو طون quel que soit le temps. Quel que soit deux points du solide, هاد لو فيكتور كيبقى كونستانت. Bien sûr كنعرفو un vecteur. Un vecteur عنده 4 ديال المميزات. Le point d'application, le sens, la direction et la norme. Alors كي كتقول لي AB égale une constante, c'est-à-dire quoi? شنو كتقصد؟ AB égale une constante. Un vecteur égale une constante. C'est-à-dire كتقول لي même direction, même sens, même direction et même norme. Et même norme. يعني le module. كنقصد le module. Même module. Même module. إذن un mouvement de translation هو هذا. هو أن le vecteur AB كيساوي une constante. لو كان نحرك هذاك لو فيكتور هاد لي فيكتور هادو ديال chaque deux points du solide غادي يبقاو les mêmes. عندهم même sens, même direction, même norme. هذه هي la définition ديال un vecteur. Bien sûr كي شفنا un solide indéformable إلا كنت تذكروا معايا اللي شفناه في الشابيتر 0 ولا هنايا في الشابيتر شفناه يمكن وي شفنا الشابيتر 0 شنو شفنا قلنا ان سوليد باش نقول ان سوليد اس ان سوليد انديفورمابل شنو قلنا عليه ان سوليد انديفورمابل شنو خصني نبين شنو هادي quel que soit AB qui appartient au solide la norme ديال AB تساوي une constante لاحظوا هنايا شنو اهتميت غير بلا نورم لا ديريكسيون تقدر تغير في سوليد انديفورمابل لا ديريكسيون ديال لي فيكتور يقدروا يتغيروا لو سونس ديال لي فيكتور يقدروا يتغيروا باغ كونطخ لي نورم ديال entre deux points يبقاو كونستانت هنا لا lorsque je parle d'un mouvement de translation بالاضافه الى اننا نورم ايغال باش نقدر نقول بعدا ان سوليد انديفورمابل كتزاد لا ديريكسيون سيتادير هاد لو فيكتور ا بي هاد لو فيكتور ا بي هذا مالو غادي يبقى ميم ديريكسيون ميم سونس اي بيان سور ميم نورم باش نقدروا نهضروا على ان موفمون دو ترانسلاسيون بيان سور هذا هو لو موفمون دو ترانسلاسيون بيان سور غادي نشوفوا دابا لي تيب دي ترانسلاسيون اللي قلت لكم اون ترانسلاسيون سيركولير اون ترانسلاسيون ريكتيلين اكسيتيرا ونشوفوا هاد المسائل الوغ بدا قبل نذهب لهذا الموفمون دو ترانسلاسيون خصنا نشوفوا اس ان موفمون دو ترانسلاسيون الوغ lorsque tu dis S en mouvement de translation خصك تقول لي par rapport à quoi il faut هذه ضروري لان ما كاينش شي حاجه ابسولي خص ريلاتيف خصك تربطها لمن تربطها en mouvement de translation par rapport à R0 لا par rapport à R خصك تقول لي فين راك تشوفها باغ اكزومبل واحد راه في الارض ماشي هو واحد اللي راه في التران ولا داكور دونك لو ريفيرونسيال مهم si et seulement si وهذه هي si et seulement si c'est-à-dire tu montres que deux points هاد le vecteur كيساوي constante quel que soit le temps. Alors بالنسبه لي ترانسلاسيون غادي نشوفوا لي تيب ديال لي ترانسلاسيون اللي عندنا هذه هي لا ديفينيسيون دونك لا ديفينيسيون ديال اون ترانسلاسيون هي هذه بيان سور كاينه واحد اون اوتر ديفينيسيون الا ربط une autre définition شنو كتقول لك عندي واحد لو ريفيرونسيال ابسولي نسميه ار دوريجين او وعندي واحد لو سوليد اس بيان سور الا ربطت هاد لو سوليد ربطت له واحد الريفيرونسيال ار اس c'est-à-dire le référentiel RS est un référentiel lié au solide RS est un référentiel lié au solide si quel que soit le temps quel que soit le temps les axes c'est-à-dire les axes de RS gardent leur direction, c'est-à-dire gardent les mêmes directions. Les mêmes directions. Directions par rapport à R. Par rapport à R. Et par rapport à le référentiel. Alors, le solide est en mouvement de translation. يعني شنو كيقول لك
كيقول لك بلا ما تمشي دير لي دو بوين سوليد وتبقى كيلكو سوا دو بوين اكسيتيرا. شنو تمشي دير؟ تمشي لهذاك السوليد، مثلا ناخذ هذا السوليد نمشي ندير له واحد الريفيرونسيال، هذا نسميه زد، هذا ايكغيك و اكس راه خارج هذا، ونشوف لو موفمون ديالو بارابور لهذا الريفيرونسيال فيكس. باغ اكزومبل هذا الريفيرونسيال ديال الطابلو ناخذو فيكس ونشوف الا هاد لي زاكس او ايكغيك او زد او اكس garde les mêmes directions, c'est-à-dire يعني هنا لو كان ناخذ واحد لا باز، يعني هذوك لي فيكتور garde les mêmes directions، les axes gardent les mêmes directions، c'est-à-dire même direction كنهضر عليها sens و etc. alors شنو كنقولوا بلي هذاك لو موفمون راه اون سوليد، راه اون ترانسلاسيون. داكور، دونك نمشيو نشوفوا دابا لي تيب دو ترانسلاسيون. لي تيب دو ترانسلاسيون، ترانسلاسيون الاولى اللي عرفناها في الباك و شنو هي ترانسلاسيون ريكتيلين. une translation rectiligne. Translation rectiligne. Rectiligne. C'est quoi une translation rectiligne? Alors une translation rectiligne شنو هي؟ هي هذه translation rectiligne. Alors لو كان ناخذ واحد لو بوين هنايا دو سوليد، ناخذ واحد لو بوين باغ اكزومبل هذا اللي نرسمو هنايا. une translation rectiligne هي هذه، ناخذ واحد لو بوين نسميها ا، ها هي ناخذ هاد لو بوين نسميها ا. لو تراجيكتوار ديال ا كي داير؟ هادي في لانستون تي، في لانستون تي بلس دلتا تي شنو كتعطينا؟ لاحظوا هاني كحسها هنايا شنو عطاتني؟ لو بوين ا كي داير، هذا هو لو تراجيكتوار ديال لو بوين. Alors en chaque point du solide, le trajectoire de chaque point du solide est un trajectoire rectiligne. يعني مستقيم. هذه une translation rectiligne c'est-à-dire une translation مستقيمية، إزاحة مستقيمية. Donc هنا شنو عندي؟ هنا عندي chaque point du solide décrit quoi? Chaque point du solide décrit une droite. هاي كان ناخذ واحد لو بوين بي هنايا، لاحظوا لو بوين بي في لانستون تي بلس دلتا تي غادي تجي دابا. ها هادي هو ترانسلاسيون ريكتيلين. نمشيو نشوفوا واحد لوطخ تيب دو ترانسلاسيون اللي هو ترانسلاسيون سيركولار. ترانسلاسيون سيركولار. بالنسبه للترانسلاسيون سيركولار اسهل حاجه هي هذاك لو جو اللي كيلعبوه، اللي عنده واحد لاكس هكذا وكيديروا واحد كيجلسوا فيها الناس. الا عرفتوها هذيك كتكون في السيرك. شنو كدير هذيك العربه اللي كتكون هنايا؟ كدور دور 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 تولي كدير بحال هكا، هذا هو لو موفمون اللي كدير. دونك شنو كنقولوا هذا؟ سي اون ترانسلاسيون. بيان سور سي اون ترانسلاسيون. علاش؟ لان كون تاخذ واحد لو فيكتور كتلقى بلي عنده ميم ديريكسيون ميم سونس اكسيتيرا كاع هاد لي بوين. وهنا لي بوين دو سوليد لو كان ناخذ واحد لو بوين وشنو غادي نلقاوها كدير؟ كون ناخذ واحد لو بوين هنايا نلقاوها ديكري ان سيركل. داكوغ، شاك بوين دو سوليد هاد الحاله، شاك بوين du solide décrit un cercle. يعني كنهضر على لو تراجيكتوار، راني نهضر على التراجيكتوار كنهضر على لو تراجيكتوار ديال هاد هذا سي ان موفمون ريكتيلين سيركولير. هادو هما اللي يعني كاينين بزاف لي ترانسلاسيون. كاين اوتر موفمون باغ اكزومبل كيرفيلين منحني. كيرفيلين translation curviligne. شنو هي الترانسلاسيون curviligne؟ une translation هكذا منحنية quelconque. une translation quelconque. هنايا بحال هكذا كتكون une translation quelconque curviligne. هنا واحد لو سوليد كان ناخذو بحال هكذا
لاحظوا بلي أن chaque point كتديكري واحد لو تراجيكتوار كي داير كيلكون مي لو ميم. يعني واحد لو سوليد إلا خديتو هنايا بحال هكذا، هاد لو سوليد غادي يكون بحال هكذا، و لي ميم بوين غادي يديكريو لو ميم تراجيكتوار بحال هكا. يكون بحال هكذا لو ميم تراجيكتوار، ان تراجيكتوار كيلكونك ولكن كيف كيف الميم. يعني chaque point décrit chaque point décrit chaque point décrit un trajectoire quelconque mais le même. Attention, là pour chaque point, il y a le même trajectoire. Kif kif. Il y a translation curviligne. Bien sûr, il y a qu'un autre. Par exemple, la translation sinusoïdale. شي حاجه بحال لو سينوس كدير هكذا. chaque point décrit واحد السينوس هذا، واحد السينوس. Bien sûr, كاين translation elliptique, une ellipse. Chaque point décrit واحد l'ellipse. Ellipse. إذا هادوما اللي كنستعملوهم بزاف. Les autres sinusoïdales بحال هكذا ولا elliptique. Chaque point du solide décrit واحد بحال ellipse. هادوما les translations، هادوما les types ديال les translations. D'accord. Donc les types ديال les translations هما هادو. كاين عندي translation rectiligne, translation circulaire, translation curviligne. نشوف بالنسبه لي فيتاس. هضرنا على لو تراجيكتوار. بالنسبه للتراجيكتوار rectiligne décrit une droite, هنا décrit un cercle, هنا décrit une trajectoire quelconque, هنا décrit واحد la fonction sinus, هنا décrit une ellipse. نمشيو نشوفوا الفيتاس ونمشيو نشوفوا l'accélération. Puisqu'on parle de la cinématique, alors il faut parler de هذا الشيء. يعني هضرنا على التراجيكتوار، نمشيو نهضروا دابا ونشوفوا بالنسبه لا فيتاس. اذا عقلونا على هادو. نتمنى يكونوا صافي كتبتوهم باش يكونوا قدامكم. وفي التحت غادي نزيدوا دابا نهضروا على لا فيتاس ونهضروا على لو تراجيكتوار. شنو قلنا حنا بالنسبه لان موفمون دو ترانسلاسيون؟ ان موفمون دو ترانسلاسيون قلنا بلي ان ا بي مسحتها هذه. ان موفمون دو ترانسلاسيون قلنا بلي ان ا بي مالو يساوي كونستانت. موفمون دو ترانسلاسيون كيما بغا يكون ترانسلاسيون ريكتيلين شنو قلنا هذا AB égale une constante. هنا كيما بغا يكون un mouvement de translation هو هذا AB égale une constante. Bien sûr كان rectiligne ولا circulaire ولا ولا curviligne ولا elliptique ولا sinusoïdal ولا un mouvement de translation تاخذ deux points solides A et B, deux points du solide ها هما. شنو كتلقى؟ le vecteur تلقى AB même direction, même sens et même nord. Donc هذا AB لو كان نجي نديريفيها D de AB sur D de T par rapport à R, par rapport à هذا référentiel. Toujours lorsqu'on dérive, on dérive par rapport à le référentiel qui est fixe. هذه ديما. انت كتشوف انت واقف وكتشوف شي زاوج فايت قدامك. ماشي هي انت راكب في البيس مثلا وكتشوف داك الزاوج. لان داك البيس راه كيتحرك حتى هو كيدير ان موفمون بارابور لا تير. او انت راك واقف ماشي هي كيف كيف. يعني لو موفمون اللي ساهل وفوقاش كنشوفو مزيان هي الا كنا واقفين وكنشوفو ماشي حنا كنتحركو بارابور واحد الريفيرونسيال اخر وداك لو ريفيرونسيال راه كيتحرك بارابور لواحد لوطر ريفيرونسيال. داكور. دونك دائما lorsqu'on dérive on dérive par rapport à un référentiel qui est fixe. شنو كتساوي هذه؟ la dérivation ديال une constante égale à 0 bien sûr égale le vecteur. Alors ندخلوا le point O. On a le droit. إذا غادي ندخلوا le point O. On a quel que soit bien sûr lorsque je parle de quel que soit AB qui appartient au solide. حنا كنهضروا على deux points de solide quelconque. ندخلوا واحد le point O اللي هي fixe dans R. شنو كتعطيني AO plus OB
sur d de t par rapport à r égale le vecteur nul. نقدروا يعني نفرقوا لأن le produit هذا la dérivée distributive تعطينا d de a ou sur d de t. Lorsqu'on dérive un vecteur, toujours il faut dire le référentiel où on dérive, plus d de OB sur d de t par rapport à r égale le vecteur nul. هذه نرجعها على شكل OA نضرب في moins d de OA sur d de t par rapport à r plus d de OB sur d de t par rapport à r égale le vecteur nul. شنو هذا؟ نذكركم أن la vitesse de m par rapport à r شنو كتساوي؟ كتساوي d ديال واحد le point fixe r هي O m sur d de t par rapport à r. يعني شنو هذه la vitesse ديالنا؟ هذه la vitesse de بحال هذه m هنا out a la vitesse de a هذه دونك تعطيني la vitesse de a qui appartient à un solide par rapport à r plus la vitesse de b qui appartient à un solide par rapport à r égale 0. هنا كاين واحد لو موان دونك هنا شنو هادشي شنو يعطيني؟ يعطيني بلي ان quel que soit le AB qui appartient au solide, la vitesse de A qui appartient au solide par rapport à R égale la vitesse de B qui appartient au solide par rapport à R. لاحظتوا هذه النتيجه اللي لقيناها فين غادي نستعملوها؟ غادي نستعملوها بيان سور بلي ان عندنا واحد لا غولاسيون ديال لي فيتاس اللي شفناها هنا اللي مازال ما شافهاش يرجع يشوفها لا غولاسيون دو فارينون شفناها في لو شون دي فيتاس دان سوليد. شنو شفنا في هاد لا غولاسيون؟ قلنا بلي ان لا غولاسيون شنو كتعطينا؟ حنا كتهمنا هادي دونك غادي نمسح هاد العلاقه اللي لقيتها هنايا اللي كنحتاج غير هادي. ودابخي لا غولاسيون دو فارينون on a trouvé quoi؟ d'après la relation de Varignon. تذكروا معايا la relation de Varignon شنو كتقول لك؟ كتقول لك une vitesse qui appartient à S par rapport à R كتساوي la vitesse de B qui appartient à S par rapport à R plus oméga de S par rapport à R vectoriel BA. إذا عندي هاد العلاقة وهاد العلاقة اللي لقيتها دابا هادي la relation de Varignon. relation de Varignon. هذه la relation سميتها la relation de Varignon. هي la relation principe ديال la cinématique du solide. Et on a la vitesse اللي لقيناها هذه de A qui appartient à S par rapport à R كتساوي la vitesse de B qui appartient à S par rapport à R. إذا من هنا نستنتجو بلي أن هذا الترم كيساوي 0. دونك هادشي شنو كيعطيني؟ à partir de 1 نسمي هادي ونسمي هادي جوج 1 و 2 شنو كتعطي؟ تعطيك بلي ان اوميغا دو اس بارابور ا ار فيكتوريال بي ا شنو كتساوي؟ لو فيكتور نول بي ا بيان سور راها ديفيرون دو هادي عندها واحد لا نوت. اذا شنو كتبقى؟ امبليك كو اوميغا دو اس بارابور ا ار شنو كتساوي؟ لو فيكتور نول كتساوي لو فيكتور نول. وهذا هو qui caractérise le mouvement de translation. Donc, lorsqu'on a un mouvement de translation, on a un champ de vecteur vitesse qui est uniforme. Et le oméga, le vecteur instantané de rotation, le cas d'un mouvement de translation égale le vecteur nul. Donc, le champ des vecteurs vitesse, de vecteurs vitesse est uniforme et le vecteur instantané de rotation oméga de S par rapport à R égale le vecteur nul. يعني ما عنديش واحد هذا هو لو موفمون دو ترانسلاسيون. عقلوا عليها هذه مزيان. اون فوا يكون عندكم ان موفمون دو ترانسلاسيون شنو عندكم في هذه الحاله؟ عندكم باللي ان لو شون دي فيكتور فيتاس est uniforme
et le vecteur instantané de rotation oméga de S par rapport à R égale le vecteur nul. La même chose pour l'accélération. La même chose pour l'accélération. Pour l'accélération, on a l'accélération de A qui appartient à S par rapport à R. Bien sûr, il y a l'accélération de B qui appartient, c'est B. C'est l'accélération de B qui appartient à S par rapport à R. C'est la même chose. On a le champ de vecteur accélération est uniforme. La proposition, je vais dire tous les points un solide en translation, ils ont même trajectoire, même direction, même vitesse, plutôt même vitesse, ou même accélération. Donc, pour chaque point d'un solide en translation, on a même trajectoire, les points, même trajectoire, même vitesse, ou on dit même accélération, Ça fait n'importe quel point. Il a le mouvement de translation. La vitesse de A égale la vitesse de B égale la vitesse de C égale la vitesse de D égale l'infinité de points dans un solide en translation. Les vitesses, elles ont même vitesse. C'est un champ uniforme. Champ de vitesse uniforme. Même accélération, un champ d'accélération est uniforme. Bien sûr, il y a une translation qui est une translation une translation accélérée ou là une translation par exemple uniforme. شنو هي la translation uniforme? La translation uniforme هي أن هذيك le module ديال الفيتاس شحال كيساوي le vecteur كيساوي واحد la constante. Par contre accéléré هذيك différente de constante. نشرحها. إذا هنا نشوفوا خصكم نتميزوا. نتمنى تكونوا استفدتوا من هذا الاخر باش نمسح. بالنسبه لهنا شنو تعقلوا؟ عقلوا لي لا غولاسيون دو فارينو هذه دون لو كا جينيرال. لاحظوا معايا هذا الشيء لا غولاسيون دو فارينو دون لو كا جينيرال. قلنا بلي ان هذا لو فيكتور اوميغا سي لو فيكتور انستانتاني دو روتاسيون. اون بو ديتيرميني اوميغا سي كنعرفوا لو موفمون ديال سوليد. دابا كنعرفوا الموفمون ديال السوليد. قلنا بلي ان لو موفمون دان سوليد راه اون موفمون دو ترانسلاسيون. Alors dans ce cas, puisque le mouvement de translation, la première propriété, il y a le vecteur instantané de rotation égale le vecteur nul. C'est la chose الأولى. الحاجة الثانية كتعطيني بلي أن le champ de vecteur vitesse et le champ de vecteur accélération sont uniformes. C'est-à-dire quoi uniforme? C'est-à-dire on dit les mêmes en tout point du solide, on dit même trajectoire, même vitesse et même accélération. D'abord, lorsqu'on parle d'un mouvement de translation, une translation accélérée ou une translation constante ou la retardée ou etc. هنا غادي نهضروا على شويه على هذه. هنا كي كتقولي واحد لا ترانسلاسيون راها اكسيليري راه مزيان ماشي مشكل. Translation uniforme ou la accélérée راه il n'y a pas de problème ici. كي كتقولي une translation uniforme. Une translation uniforme. Alors une translation كنعرفوها uniforme شنو كتعطيني؟ بلي ان le module ديال الفيتاس كيساوي constante. Tout simplement. هذه هي translation uniforme. Translation accélérée. Une translation qui est accélérée. هذا le module ديال الفيتاس différent d'une constante. يعني هذا le module كيزيد. لأن la vitesse شنو غادي تساوي؟ كتساوي le module fois un vecteur unitaire ou la fois un vecteur unitaire. Un vecteur unitaire. Donc هذا le module il a qu'une constante.
غادي تكون هاد لا فيتاس كي دايره يونيفورم ترانسلاسيون يونيفورم. الا كان هذا اكسيليري يعني هاد الاخر كيزيد يعني كاكسيليري بلو طون يعني في لو طون كي اكسيليري داك لو موفمون كي اكسيليري. اذا هنا لا فيتاس ديفيرون دو فيكتور ديفيرون دون كونستانت صافي. هذا هو لو ترانسلاسيون. هذه سي اون ترانسلاسيون يونيفورم وهذه سي اون ترانسلاسيون اكسيليري. ولكن لو شون ديال الفيكتور فيتاس و لو شون ديال الفيكتور اكسيليراسيون كيكون ان شون يونيفورم. لو شون باغ اكزومبل واحد لو موفمون ها هو واحد لو سوليد ها هو وراه كيدير واحد لا ترانسلاسيون ريكتيلين. لو شون دو فيكتور فيتاس غادي يكون بحال بحال هذا يكون بحال هكا. لا فيتاس ديال هاد البوان بحال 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 بحال. غنتاخد واحد لا فيتاس هنايا سي لا ميم شوز. C'est un champ uniforme. Uniforme, يعني راه يعني la vitesse du point A qui appartient à S par rapport à R كتساوي la vitesse du point B qui appartient à S par rapport à R. Un vecteur. Là c'est un champ uniforme. Bien sûr, quel que soit AB appartient au solide. اذا اتمنى ان تكونوا استفدتوا من هذا الفيديو بالنسبه للموفمون دو ترانسلاسيون. في الفيديو المقبل ان شاء الله غادي نمشيو نشوفوا في لو موفمون دو ترانسلاسيون غادي نمشيو نشوفوا لو تورسور سينماتيك دون لو كا دان موفمون دو ترانسلاسيون. عاد نمشيو نشوفوا واحد لو موفمون دو روتاسيون autour d'un axe fixe ou un mouvement qui est hélicoïdal. باش ما نطولش الفيديو اتمنى ان تكونوا استفدتوا من هذا الفيديو. لا تنسونا من صالح الدعاء. الله يوفقنا ويوفقكم اجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.